گران قدریں منی واجہ و براساں، سلامت بات ات، وش بات ات، با عزت بات ات، با وقار بات ات۔ اللہ تعالی شمارا ہچ قسم سختی مدا۔ مرچی سیلاب شمارا سئیں سیٹ مبارک با۔ پنجگور ءِ تاریخ امن ءِ تاریخ انت۔ پنجگور ءِ تاریخ وقت انت۔ پنجگور ءِ تاریخ عزت و شرف ءِ تاریخ انت۔ پنجگور ملا عزت ءِ جاگہ انت۔ پنجگور وفاداریں مخلوقانی جاگہ انت۔ پنجگور نمازیانی جاگہ انت۔ پنجگور حاجیانی جاگہ انت۔ پنجگور ءِ تہ ءَ عزت داریں مخلوقاں ما ہمیشہ انشاءاللہ شرفدار کنیں۔ گوستگیں روچاں مئے گراؤنڈ ءِ تہا، گوستگیں روچاں مئے گراؤنڈ ءِ تہا ہر جاہ پاد ات، کوئی انتخابی منشور نیست ات، کوئی سیاسی پروگرام نیست ات، کوئی مستقبل ءِ پلان نیست ات۔ پاد اتاں کہ واجہ اسد ظالمے، اسد نہ ظالمے نہ پرونی، اسد دے لاچار و مسکینی غریبانی لاچار۔ پنجگور ءَ ہر وقت غریب و لاچاریں مسکیناں را تکلیفی گتا، اسد دی سینگ مہ تیر ءِ واسطہ تیار بوتگاں۔ مرچی ہم ما وتی مخلوق ءِ پاسبانی و دیمپانی ءَ شر زانی۔ بلے سیاست اخلاقیات ءِ نام انت، سیاست گیٹ و جنڈیانی روسنگ ءِ نام نہیں منی برات۔ بی این پی عوامی ءِ ورکرانی تربیت یک دانشگاہ ءِ تہا بوتا۔ بی این پی عوامی کسانیں مخلوق ءِ ریسپیکٹ ءَ کاں، پیر و کماش ءِ ریسپیکٹ ءَ کاں۔ بی این پی عوامی ءَ را ادا پیریں ماس و گہارانی دعا گون انت۔ بی این پی عوامی یتیم و چوریانی کوپگ انت۔ بی این پی عوامی پہ غریب و مسکیناں کوہ انت۔ بی این پی عوامی ءَ ہر وقت ءَ وتی لاچار و مسکینیں مخلوق ءَ را دستا گتا دیما شتا۔ قومی لیڈر، قومی سوچ۔ اسد بلوچ۔ بیا مرچی ہم شمارا جمہوری عمل ءَ، بیائے مرچی ہم شمارا جمہوری عمل ءَ سکارینی، سرپد کنی کہ جمہوریت چی ءِ نام ءَ منی براس۔ من جمہوری عمل ءَ را دیما برتا، 300 کروڑ ءِ کار من تصفیہ تہا کرتا۔ ما ادا ایجوکیشن پالیسی ءَ را دیما برتا۔ ما ادا ہیلتھ پالیسی ءَ را دیما برتا۔ ما ادا ایگریکلچر پالیسی ءَ را دیما برتا۔ ما ادا اسپورٹس پالیسی دیما برتا۔ آیاں گونڈو شمے دیما گوازی آیاں، گوں رونقیا گوازی آیاں۔ اسد جان، اسد جان۔ اسد جان، اسد جان، قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ تسپے غیوریں مخلوق، تسپے غیرتداریں مخلوق، تسپے وفاداریں مخلوق۔ مرچی گپا پدا یک اعلانے گوش بداریت کہ تسپے آؤکیں وقتا انشاءاللہ کہ ما کٹنے 100 کروڑے کار دگہ مزید تسپے تابی یک کروڑے۔ مئے پالیسی ادے عوام ءِ ضرورت انت۔ ما بارڈر ءَ ادا پچ کنگ لوٹاں۔ ادا چدا چہ باقاعدہ اے گیٹ کہ من جتا، اے گیٹ ءِ نام انت دزک پنجگور راجی دوستی گیٹ۔ ادا بس چلنت وقتے کہ روڈ پکا بی۔ ادا بس چلاں، ادا باقاعدہ صورت ءَ تئی چیدگی ءَ، چیدگی یک بلاہیں منڈی ءَ، یک بلاہیں بازاری بی۔ ما ہمے سرپد بیں لیڈر ہمائیں وتی قوم ءَ دیما ببا۔ لیڈر ہمائیں ارا آؤکیں نسل ءِ پالیسی ببیت۔ مرچی مشورہ گوشگ لوٹیں، آؤکیں وقت ءِ ووٹ پنجگور ءِ ترقی و تعمیر ءِ ووٹ انت، ضمیر ءِ ووٹ انت، اخلاق ءِ ووٹ انت، جمہوریت ءِ ووٹ انت۔ ہرچی کہ با ضمیریں مخلوق انت، آنا پنجگور دوست انت، گوں پنجگور ءَ وفاش کرتا، آئینی ووٹ ہشتر ءِ سرا لگی۔ ٹپے پہ ٹپے۔ ٹپے پہ ٹپے۔ ٹپے پہ ٹپے۔ ٹپے پہ ٹپے۔ او مغرب ءَ شورا گتا، اڑے شما چو آستہ آستہ گوشے ووٹ پہ ٹپا یا۔ ہاں۔ نوں پدا من گوشی۔ اے ٹپے پہ ٹپا۔ اے ہشتر شمئے وفاداریں مخلوق ءِ سواری انت۔ اے نبی ءِ سواری انت، پیغمبرانی سواری انت۔ اے ہر وقت وفائی کرتا گوں بلوچ مخلوق ءَ، بلوچ تاریخ ءِ تہا۔ ابا ہر رگے و ہر رات کار و برگے۔ تباہ کو پنجگور ءَ را دو کپو کو۔ پنجگور ءَ را دو کپو کو برتو۔ نوں پدا کئے۔ ما ہر وقت گوشتا ہے گپ جتا۔